السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں ازگر مراد ءِ دو نوکیں ڈویٹ سوتانی سرا۔ یقیناً شما گوش داشتگاں، گوش نہ داشتگاں، ازگر مراد ءِ یوٹیوب چینل سرا بریں، دوئیں سوتاں الم گوش داریں، پرچا کہ اے دوئیں زبردستیں سوتاں۔ گلیں چاروکاں، دوئیں ڈویٹ سوتاں، یکے ازگر مراد ءَ گوشتہ تنویر نظر ءِ ہوریا اور دومی گوشتگی عادل شوہاز ءِ ہوریا۔ اے سوتانی سرا ما شمارا مکمل سرپدی دیں، ایشانی سرا چکا لائک اتا، چکا مردماں گوش داشتگاں اور ایشانی سازندہ کیاں۔ گلیں چاروکاں، ما وتی ویڈیو ءَ دیما الم بریں، بلے یک ریکویسٹے ویڈیو روگا چہ ساری شمارا کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں اور دو آخر تک مئے ہمراہداری بکنیں اور شما سرپد ببیں کہ ازگر مراد ءَ کجام سوتا گیشتر مارکیٹ کتا، مارکیٹ و دوئیناں کتا، اور گیشتر کجام سوتا مارکیٹ کتا اور کجام سوتا چکا لائک گتا، چکا ویوز گتا، چکا مردماں گوش داشتا۔ گلیں چاروکاں، یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ بیا رہے گڑا ازگر مراد ءِ پہلا سوت نیمگا کہ آ تنویر نظر ءِ ہوریا ازگر مراد ءَ گوشت۔ چاروکاں، اے سوت چو اے وڑا ایں کہ تو کہ زہر ءِ دل ءِ بند ارساں نہ گوہراں من، چہ تو شررنگ تریں مردمے دگہ جاگہے کاراں من۔ ہر روچ جنگیں، ہر روچ زہریں، چوشیں من محبت ءَ سوچاں۔ بیا جدا بیں، بے وپا بیں، تو ہم لوٹ ئے، من ہم ہمے لوٹاں۔ گلیں چاروکاں، اے سوت ازگر مراد ءَ تنویر نظر گوں گوشتہ، باز جوانیں سوتے، باز خوبصورتیں اندازی ءَ اشاں گوشتگ۔ گلیں چاروکاں، اے سوت ءِ شاعریں عامر قادر، میوزک بنائینتا بزاں کیبورڈ سرا کار کتگ حسنین شوہاز ءَ، ردم عارف حضور ءَ، مکسنگ استاد عبدالحفیظ بلوچ ءَ، بینجو استاد رستم بلوچ ءَ اور بانسری خادم حسین ءَ۔ گلیں چاروکاں، اے سوت ءَ را 1,18,000 مردم ءَ گوش داشتا اور ہنگہ مزید گوش دارگ بوگا ایں۔ اور گلیں چاروکاں، 1300 بزاں 1300 مردم ءَ اے سوت ءَ را لائک کتا۔ گلیں چاروکاں، اگر شمارا اے سوت دوست بی گڑا ویڈیو الم یک لائکے بکنیں اور بیا رویں دومی سوت نیمگا۔ گلیں چاروکاں، اے سوت اے وڑا ایں کہ دگہ کسا نہ زوراں من، وتی سمل ءَ زوراں من۔ اے سوت ازگر مراد ءَ گوشتگ عادل شوہاز ءِ ہوریا اور اے سوت ءَ ہم جوانیں اندازی ءَ مارکیٹ کتگ۔ گلیں چاروکاں، اے سوت ءِ سازندہ چو اے وڑا ہاں کہ میوزک اشی ءَ بنائینتگ استاد رؤف بلوچ ءَ، ردم عارف حضور ءَ، بینجو استاد نثار، بانسری نومی بائی، مکسنگ حفیظ بلوچ۔ اے سوت ندریں پہ نصیب بابا ءِ نام ءَ اور اشی طرز داتا ازگر مراد ءِ جند ءَ اور شاعر انت عبید نصرت۔ گلیں چاروکاں، اے سوتا گتگ 39,000 ویوز، بزاں 39,000 مردم اے سوتا را گوش داشتا اور انگہ مزید گوش دارگ بوگا ایں۔ 721 لائک اے سوتا گتگ۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی ما شمارا سرپدی دا ازگر مراد ءِ دوئیں ڈویٹ سوتانی سرا و منا باز اے سوت دوست باں، اگر شمارا دوست باں ویڈیو چرا کمنٹ الم بکنے اور شمارے دوئیں سوتاں توکا کجام دوست بی کمنٹ ہم الم بکنے۔ گلیں چاروکاں، دیمترا ما کئی سوتانی سرا، کئی کجام گشندہ سرا زیادہ تر ویڈیو بنانے، کمنٹ چیرا وتی کمنٹ الم بکنے۔ گلیں چاروکاں، ہرچ نوکیں البمے آئیگی بی شمارا مئے چینل سرا دوستاں ساری اپڈیٹ رسی۔ بس چینل سبسکرائب بکنے، شیئر بکنے، لائک بکنے، ہر کجائیں وش و وشحال باتیں۔ وشیانی نوت شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ مہر۔